18-سېنتەبىر باي كۆمۈركان ۋەقەسى بولدى. بۇ ۋەقەدە خىتاي، ئاز دېگەندە 50 خىتاينىڭ ئۆلگەنلىكى ۋە بۇنىڭ جەريانى ھازىرغىچە تۈگىمىدىغۇ. بۇ ۋەقەدە خىتاي بۇنى دۇنيادىن يوشۇردى. يوشۇرسىمۇ پۈتۈن دۇنيا بىلىۋاتىدۇ. ئەمما بۇنىڭ سەۋەبلىرى توغرۇلۇق ھېچكىم گەپ قىلمايدۇ. يەنى بۇ كىشىلەر نېمە بولۇپ بۇنداق بولۇپ قالدى؟ يەنى بۇ ناھايىتى كۈنىگە بولاپ تۇرىدىغان ئىشلار. يەنى بۇ ۋەقەنىڭكى ھەقىقىي كېلىپ چىقىشى پەقەتلا بىر ئۈچ ئائىلە ئۆزىنىڭ يايلاق يەرلىرىدىن، ئۆيلىرىدىن مەھرۇم قىلىپ مۇسادىرە قىلىنغانلىقى ئۈچۈن ھايات تامامەن ئۇلارنىڭ ئالدىغا قاپالغان، ئېتىلگەن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا 17 ئادەم خىتاي ساقچىلارغا، ئەسكەرلەرگە ھۇجۇم قىلغان. بۇ ھۇجۇمدا مەيلى 50 خىتاي ئۆلسۇن، 100 خىتاي ئۆلسۇن، ئۆلگەن. ئەمما بۇنى دۇنياغا تېررورچى مىللەت دەپ ئېلان قىلالمىدى، قىلالمايۋاتىدۇ. ئەمما بۇنىڭدىكى سەۋەب ئەھۋال، ھەقىقەتنى ئوتتۇرىغا قويالمايۋاتىدۇ. بۇنىڭدا يوشۇرۇشتا مەنچە ئىككى ئامىل بار. بىرىنچىسى، ئەمدى 65 يىلدىن بېرى بىزنىڭ ۋەتەنگە خىتايلارنى قانۇنسىز كۆچمەن سۈپىتىدە ئەكېلىپ، بۈگۈنگە قەدەر 50% پىرسەنتنى ئاشۇرۇۋاتقان بولغاچقا، بۇلارنى بۇ يەردە تۇتۇپ تۇرۇش لازىم. بۇنداق ئەھۋاللار كۈنىگە بولۇۋەرگەندىن كېيىن، خىتايلار قېچىشقا، ئۆز يۇرتىغا كېتىشكە مەجبۇر بولغانلىقى ئۈچۈن، بۇلارنى قاچۇرۇۋەتمەسلىك ئۈچۈن مەخپىي تۇتۇۋاتىدۇ. شۇ سەۋەبتىن بۇ دۇنياغا ئاڭلانمىدى. ئىككىنچى سەۋەب، بۇ بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان زوراۋانلىق، يېرىكلىك ۋەقەلىرى دېگەن بۇ خىتاينىڭكى ھەرىكىتى، بۇ پەقەتلا مۇنەززەم خەلقئارا تەشكىلاتلارغا باغلىق ئەمەس، پەقەتلا بولۇۋاتقان زۇلۇمغا قارشى بىر رېئاكسىيەنىڭ نەتىجىسى. بۇنى دۇنيا ياخشى چۈشىنىشى لازىم. ئۇنىڭ سىرتىدا، يەنى بىزنىڭ دۇنيادىكى ھازىر بىزنىڭ ۋەزىيىتىمىزگە قارايدىغان بولساق، چەت ئەلدىمۇ بىزنى دۇنيا تېررورىزمغا باغلاشتا، قۇش ئۇچالمايدىغان بىر مەملىكەتتىن 2-3 يىل ئىچىدە ئون مىڭلارچە ئۇيغۇرنى چەت ئەلگە قانۇنسىز سۈپەتتە، پاسپورتسىز سۈپەتتە قوغلاپ چىقىرىشى، ئۇندىن كېيىن سۈرىيە، ئىراققا ئاپىرىشى، ھەممىسى خىتاينىڭ پىلانلىق ھالدا قىلىۋاتقان ئىشلىرى ئىكەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. بۇنى بىزمۇ ياخشى شەكىلدە چۈشىنىشىمىز ۋە بۇ ئىشلارغا مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، دىنىي جەھەتتىن بولسۇن، بۇ ئۇيغۇرلارغا ھەقىقىي تۈردە ۋەكىللىك قىلىدىغان ياكى بولمىسا بىزنىڭ بۇ قۇرتۇلۇش يولىمىزنىڭ بىر پارچىسى سۈپىتىمىزدە قارايدىغان ئەھۋال مەنچە توغرا ئەمەس. ئۇندىن كېيىن بۇ ئەھۋال ئەمدى چەت ئەلدە خىتاي ھازىر مەيلى ۋەتەن ئىچىدە بولسۇن، چەتتە بولسۇن، بۇلارنىڭ ناھايىتى كۈچلۈك تەشۋىقاتى بار. پۈتۈن تىللاردا، ئەرەبچە، ئىنگلىزچە، ئۇيغۇرچە، خىتايچە تەشۋىقاتنى قىلىۋاتىدۇ. داۋاملىق ھەقىقەتنى يوشۇرۇپ، تەتۈرىسىگە ئاڭلىتىۋاتىدۇ. ئەمما كۆپ ئورۇنلار، مەيلى مېدىيا ساھەلىرى بولسۇن، تەتقىقات ئورگانلىرى بولسۇن، ھەقىقەتنى بىزدىن ئالالماي، دۈشمىنىمىزدىن ئېلىۋاتىدۇ. توغرا بولمىغان ھەقىقەتلەرنى ئېلىۋاتىدۇ. بۇنىڭدىمۇ نۇرغۇن قىيىنچىلىقلار ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ ئاساستا بىز ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ ھەق ھوقۇقلىرىنى خەلقئارا ساھەدە مۇداپىئە قىلىش يولىدا بىزدىمۇ ئاشۇنداق بىر كۈچلۈك تەشۋىقات، كۈچلۈك تەتقىقات ئورگانلىرى ۋە دۇنياغا بىز ھەقىقەتنى قايسى ئۇسۇلدا يەتكۈزۈشنى بىز بىلىشىمىز، خۇسۇسەن بىزنىڭكى بۇ مەسىلىدە نۇرغۇن قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمىز بار. بۇنىڭ ئىچىدە بىز ئەمدى خەلقئارا سەۋىيەدە، باياتىن بۇ دوكتورا ماجىدە خانىم بىلەن سۆزلىشىپ قالدىم. بىز دۇنياغا خىتاب قىلىشىمىزدا بىز ھەقىقەتەن باشتا دېگەندەك، دۇنيانىڭكى خەلقئارا قانۇن، ئىنسان ھەقلىرى ۋە مۇشۇ دائىرىنى چۆرىدىگەن ئاساسىدا ھوقۇقلىرىمىزنى تامامەن تەلەپ قىلىشقا ھەقلىقمىز ۋە بۇنىڭدا داۋاملىق بىز ئىسرار بىلەن ھەرىكەت قىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن بىزدە ناھايىتى ياخشى مائارىپ سىستېما بولۇشى كېرەك. ئۇندىن كېيىن كۈچلۈك بىر مېدىيا تەشۋىقات سىستېما بولۇشىمىز لازىم. بىز بۇ دۇنيادىكى ئىنسانلارغا، مەيلى غەرب بولسۇن، شەرق بولسۇن، شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى ناھايىتى ياخشى تارىخىي جەھەتتىن، مەدەنىيەت جەھەتتىن، دىنىي جەھەتتىن ۋە ئىنسانىي ھوقۇق جەھەتتىن ناھايىتى ياخشى ئاڭلىتىشقا تىرىشىشىمىز لازىم. يەنى بۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ مەسىلە ئىنشائاللا كۆپ نەتىجىلەرگە ئېرىشىمىز. بىز قىلىدىغان بۇ تەشۋىقاتتا ھەقىقەتەن، بۇ ئاخشاممۇ دەپ ئۆتكەن، بىز دۆلەتلەردىن، مەيلى غەرب بولسۇن، شەرق بولسۇن، بىز دۆلەتلەردىن كۆپ ئۈمىدلەرنى كۈتەلمەيمىز. ئەمما كۈتەلمىگەن بىلەن بىز مىللەتلەردىن، ئىنسانلاردىن ناھايىتى كۆپ ئۈمىدلەرنى كۈتىمىز. يەنى بۇ ئۈچ كۈن جەريانىدا بولۇۋاتقان، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كېلىۋاتقان ئالىملار، تەتقىقاتچىلارنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بۇ دەرىجىدە كۆڭۈل بۆلۈشى ھەقىقەتەن دۇنيادىكى ئىنسانلارنىڭ، مىللەتلەرنىڭ دىن، ئىرق، مىللەت ئايرىماستىن بىر ئىنسانلىق ۋىجدانىغا خىتاب قىلىشتا ھەقىقەتەن ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنى تېخىمۇ جانلىق ھالدا، ياخشى رەۋىشتە، توغرا مەلۇمات بىلەن بۇلارنى مەلۇماتلاندۇرۇش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. شۇ سەۋەبتىن بىز كىم بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ئىنسانلارغا، مىللەتلەرگە ئۆزىمىزنىڭ كىم بولغانلىقىمىز، ۋەزىيىتىمىز، ھەق ھوقۇقلىرىمىزنى تەلەپ قىلىشتا ئالاھىدە كۈچ چىقارمىساق بولمايدۇ. بۇنىڭ سەۋەبتىن بىز مۇشۇنىڭغا ئوخشىغان ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرى، خەلقئارا قۇرۇلتايلار، ھەتتا ئەڭ ئاددىي بىر مىسالدا، مەن بىر ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ يېنىمدا ئولتۇرغان بىر كىشىگە كىم بولۇشىدىن قەتئىينەزەر، مېنىڭ كىم بولغانلىقىم، ۋەزىيىتىمنىڭ كىم بولۇۋاتقانلىقى، يەنى نېمە بولۇۋاتقانلىقى، يەنى ئۇ شەرقىي تۈركىستان دېگەن بىر زېمىندا بۇ دەرىجىدە زۇلۇم، ئىنسانىيەتكە قارشى، ئىنسان ھەقلىرىگە قارشى بولۇۋاتقان زۇلۇمنى ياخشى شەكىلدە ئاڭلىتالىسام، بىر ئىنساننىڭ قولىدىن ناھايىتى كۆپ ئىشلار كېلىشى مۇمكىن. بۇنى بىز تەجرىبە قىلىپ كۆردۇق. بۇنىڭ تەپسىلاتىغا كىرىش يوق. ئۇنىڭ سىرتىدا يەنە بىز تىنچلىق نامايىشلارنى قىلالايمىز ۋە ئىنسانلارنىڭ قەلبىنى ئۇتۇشقا تىرىشالايمىز. ھەممىسى تىنچلىق يولى بىلەن. ئەڭ ئاخىرىدا مەن گېپىمنى خۇلاسىلەشكە خالايمەن. بىر مۆمىن مۇسۇلمان. يەنى بىز دۇنيادا نۇرغۇن كۈچلەرنى، تارىخلارنى كۆردۇق. ئەڭ ئاخىرقى تارىخ نېمە؟ سوۋېت ئىتتىپاقىنىڭ 1991-يىلى يىقىلىشى. دۇنيادا ھېچقانداق بىر ئىنسان، ھېچقانداق بىر كۈچ سوۋېت ئىتتىپاقىغا ئوخشاش ئاتوم قورالىغا ئىگە، نۇرغۇن دۇنيانىڭ يېرىمىدىن كۆپرەكىنى ئىگىلىگەن بىر كۈچنىڭ بىر كۈندىلا يىقىلىشىغا ھېچكىم ئىشەنمەيتتى. ئەمما بۇ ئىلاھىي بىر قانۇنىيەت، دۇنيانىڭ قانۇنىيىتى بولغانلىقى ئۈچۈن يىقىلدى. ھازىر خىتايغا ئوخشاش بىر كۈچنىڭمۇ قاچان يىقىلىشى، نېمە بولۇشى، ئۇنى ھېچكىم بىلمەيدۇ. ئەمما ھامان بىر كۈن يىقىلىدۇ. ئەمما شۇ كۈنگە بىز قانچىلىك تەييارلىق قىلىمىز، بۇنىڭ ھېسابىنى كۆرۈشىمىز لازىم. ئەمدى ھېچقاچان ئىشلار، ھەتتا بۇ تارىختىن بېرى مۆجىزىلەر يۈز بېرىدۇ. مەسىلەن، فىرئەۋننىڭ غەرق بولۇش ھادىسىسىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسا ئەلەيھىسسالامغا مۆجىزە بەرگەن. بۇ مۆجىزە نېمە ئىش قىلغان؟ ئاشۇ نىل دەرياسىغا ھاساڭنى ئۇرغىن، ماڭغىن دېگەن. يەنى شۇ مۆجىزىلەر ھېچقاچان سەۋەبسىز بولمايدۇ. بىزمۇ مۇشۇ مۆجىزىلەرگە سەۋەب كۆرسىتىشىمىز لازىم. بۇ بىزنىڭ ئۇيغۇرلارغا خاس خىتاب قىلىدىغان سۆزۈم. شۇ سەۋەبتىن ئەڭ ئاخىرىدا بىز پۈتۈن ئۈمىدىمىزنى ئاللاغا بەلگىلەپ قويىمىز، ئۇندىن كېيىن بىز سەۋەب قىلىمىز. شۇڭا بىر مىسال بار ئەرەبچىدە، مەن خالايمەن، سەن خالايسەن، ئاللا خالىغىنى بولىدۇ، دەپ. بىز بۇنىڭغا ئىمانىمىز كامىل بولۇشى لازىم. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.